او ستا د فیسبوک په پاڼه زما د پیغمبر پټکې د خنزیر په سر باندې د خر په سر باندې د سپي په سر باندې تا امت به کم خوازي دا چې پلار شي سبالا چې نن لوپاټا چولې ده د دنه به کم بچی پیدا کیږي دی به څه ویل د څه نسبت به کوي او په کم نسبت به د پلار ویلې کیږي ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں جگر کی آگ دبی مگر بجھی تو نہیں جفا کی تیغ سے گردن وفا شعاروں کے کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں دا لوبی ندی دا خاندان دا دا پروپیگانڈا خو ندا دا زما دا موبائل سکرین خو ندا کہ دا عالم سر براوالم او خنزیر سر بے اولگوم او ہا ہا با حکم دا خلقنا بخواہا والم زبوین زما جون ختم شو نہ ختمی گی ستا جون حشر کے بدے اللہ ادرائی او تا تبوئی چی زما دا پیغمبر پٹکے دے دا خنزیر پا سر باندی خیو دا سپی پا سر دی خیو دا خر پا سر دی خیو تا واہ واہ دا دنیا آغستل اس پا کم استرگو ماتا ولاڑے زما دا پیغمبر پٹکے دے بیزتا کھڑے زما دا پیغمبر گیری تا دے کنزل کھڑی دی زمانگ جوان پا کم طرف باندے روان دے زمانگ دا زوان تبا دا زوان عقل بدے اڑتی بخواچے بے پیغور ورکو کنا وہ تبیوی چی غلط کار بے زوی وکو وی دی بچی تا دی بنگڑی واچا و لو پٹا ور پسر کا وی بے کہ بے نوی وائی وی بے کہ نوی نند پختون زوے دزی بگڑی ماں کا رضوان شوے لو پٹا پسر کی شونڈی سری کی بنگڑی واچے رضان نخز جوڑا کی او خاکے جوڑائی دیتے بے پختون وے دا با پختونو دا دا مرگ نمو دا دا مرگ نمو نن دا دا عزت نم دے او لازان تا نسبت گئی منگ دا خالد بابا بچی دا خالد بابا لور دا دم نوا دا دا مجلس خائص نو دا سرطور سر او خپیاب لخپی پا اجرا کی گڑی دن کی نوا نا پا مخ باندے سری او شنی او زیاد جنڈی جوڑا ان کی لور نوا دا خالد بابا دا خالد بابا نمو بدن باندے دا سے زیر نشتا دے چہ دا اللہ دا دین دا پارا پہ غشے یا نیزہ یا تورن دا لگے دلے پا کم نسبت با دا خالد بابا سرا پا قیامت کی زود ریگم چہ دا قیس عبدالرشید لتا رضی اللہ تنہو لتا لور ورکڑے وا نو تا زمان دا مور دا طرف نکئی خالد بوئی زمان بدن تا گورا دا اللہ دا دین دا پارا سورہ شلح دے شاہ عبدالعزیز رحمہ اللہ دا نسبت تے دا یوازی نم نہ دے یوازی محدث خو نو احادیث خوی نو راجہ مکڑی دا دا یو کردار نم دے کلچ سامراج و مدارس و نظر اچت کو اوسترگی اچت اکڑے بیا دا محدث دی بخاری محدث دا دا مدرسی نو درے دا او دا غی سامراج پسترگو کے استرگی ورکڑے او پا بانگے دوہل باندے و تا پا میدان کی ہوئے علم دون الوی نسبت تے مسلمانانو نن منگ علم تا دیر پسپک نظر گورو عالم تا دیر پسپک نظر گورو زما بچے کا عالم شی سباب سخری زما لور کا عالم شی او دا معلم شی او درس کئی نو دا دے دا بچو دا رزق بسکی گی زما دا بچی دا رزق بسکی گی تاسو گورے پدی دنیا کے دے علماء ہوتا دیکھی یوم دا سے نشت دے جے پر لوگا باندے شپتے رکڑی دا سے یو نسبت دا سے یو خوشحالی دا دوی نشت چے ندہ نصب ولی با نہیں چی یو سڑے قرآن و حدیث تناستے نو اللہ با دا ضروریات و غم نہ کئی ولی دا اللہ دا نسبت العیاذ باللہ دا با دا خان دا خانای نا کم دے سا دا نواب دا نوابی نو دا چودری دا چودراہٹ نا کم دے کہ دا خان او دا نواب با اجرہ کی سوک جارو وی او نو ملمنو خدمت کئی او جارو وی او اجرہ والا پاکی نو خان دا غد روڑی غم کئی کہ نہ کئی تا سنتا پوسب مسلمانا نا غد کور غم کئی کہ نہ کئی یو سڑے با دا اللہ عظیم کلام تناستی دا پیغمبر علیہ السلام عظیم و احادیث و تبناستی او اللہ با دا روڑی غم نہ کئی دا پیزار غم با نہ کئی
دا بچو دا نسبت دا روزی غم بنا کئی دا خو بالعیاذ باللہ زمونگ دا اللہ پا نسبت دا ورکڑی باندی ایمان و عقیدہ کمزوری دا یو دو نانو روٹو دا پارا او دا یو لسو پیسو دا پارا او دا دو دیو لیشتو دا زمکو دا دی دون خصیص و کم نسبت دا پارا ما خپل لورو بچے دا دون عظیم علم دا قرآن او دا عظیم نسبت دا احادیثنا محروم و ساتا منگوائیو زما بچے دے ڈاکٹر شی او زما لور دے ڈاکٹر شی خیر دے کہ دیلے منز نہ ورزی او دا منز پا معنی نہ پوئی گی خیر دے کہ قرآن نہ ورزی مستقبل میں دے بچی لخکا علاقہ سنگا دے خکا دا غا شکل صورت دے یہود و دا نسواراو جوڑ کا دا مستقبل لے دغی لور دا خود حیاء پا صادر کے پٹا پکاروا دینا خو شریعت مور جوڑا کڑے خورے تے جوڑا کڑے دا ترور نسبت او دا لور نسبت ور کڑے ماں تے شوپیس جوڑ کو کلب پٹاون کے پلاٹون خرسوم او کلب تے بنجاری جوڑا کڑی شیمپوان پہ خرسوم او کلب صابونون خرسوم دا دون لوی نسبت نمی دا لور محروم کڑا دا دینا میں بنجاری جوڑا کڑے دا دینا میں شوپیس جوڑ کڑے دے دینا خو شریعت دا حیاء صادر ور پسر کڑو دا غزم پلارم او دا حسن بصریم پلار دے زمانہ خزم زمانہ دے بچو مور دا او دا حسن بصری رحمہ اللہ مورم دا بچو موروا دا قیامت کے بحیثیت دا پلار ماں ادرائی او زمان خزہ ادرائی او مخامخ راتا دا حسن بصری رحمہ اللہ او پلار او مور ادرائی چھ تم پلار وے عاصمہ ستا دا خزم موروا دا مور او پلاروا دے امت لسور گڑیو تا امت لسور گڑی ما امت لگڑے دلے بچے ورکا بربن بچے میں ورکا دا سی لور میں ورکڑا بازار کے داو پا مخ باندے جنڈے جوڑی کڑی دی او لپٹے پا سر نشتا و سر تور سر پا میدان کے گڑی گی ما امت لدا لور ورکڑا او حسن بصری مور ولسزوے ورکڑے او صد نسبت ورکڑے زم پا حیثیت دا پلارم او حسن بصریم پلار دے پا حیثیت دا پلار دے داغم امام بخاریم موروا دا امام بخاریم پلار دے زم پلارم زمان آخذم مور یادیگی زمان لور او دیر بدبخت یو بدبخت دا اگوی سچلو شک زمان لورو گڑے دا چاہتا تیسا تکلیف دے پچاولی در رازی که زمان لور گڑی گی منگوی پا منگ در نرازی خود قیامت رزدتا یادو او کم بخت مور چه تا تا دا حسن بصری مور ادرائی چه دی یو عالم بچے ورکڑو او تا یو ڈانسر بچے امت لورکڑو ستا حیثیتم دا لا الہ الا اللہ دا محمد الرسول اللہ او دا حسن بصری دا مورم دا لا الہ الا اللہ دا محمد الرسول اللہ نسبتو خبل نسبت تا گورا ستا حیثیت سو دا دے حیثیت سا دے دا لوبی ندی مسلمانانو ٹوکی ندی دا افسانی ندی دا ناول ندے ڈائجسٹ ندے دا دا قصو خبری ندی دا دا معلوماتو جمع کولو دینا خوند غستل ندی دا یو کردار دے او تاریخ ماو تالا یو نم راکے یو نسبت ماو تالا راکے ماو تا پا دے مڑشو چیسا ما بچے با سنگ یہودی شی سنگ با عیسائی شی زما دا لور با